دکھ فسانہ بنے. جان پہچان جیسی بھی ہو، کچھ بھی ہو، ملنے جلنے کا کوئی بہانہ بنے، دکھ فسانہ بنے. تم سے کہنا تھا کچھ، ساتھ بیٹھو کبھی، آؤ ہم تم گھروندے بنیں، سیپیاں اور موتی چنیں اور ستاروں تلک ہم چلیں. تم سے کہنا تھا کچھ، ساتھ بیٹھو کبھی، آؤ ہم تم گھروندے بنیں، سیپیاں اور موتی چنیں اور ستاروں تلک ہم چلیں. ایسا کچھ بھی تو ممکن نہیں، ایسا کچھ بھی تو ممکن نہیں، میرے کمرے تلک بعض اوقات تو سانس آتی نہیں. میرے کمرے تلک بعض اوقات تو سانس آتی نہیں. کھڑکیوں سے پرے شام آتی تو ہے، شام ڈھلتی نہیں. کھڑکیوں سے پرے شام آتی تو ہے، شام ڈھلتی نہیں. رات ہوتی نہیں، نیند ملتی نہیں. زندگی تھوڑا تیکھا سا ہے ذائقہ، بات بنتی نہیں. بہت شکریہ. یہ تھے جناب سلیم شہزاد، اور اس کے بعد ہزارگی زبان کے اچھے شاعر مصطفیٰ الخانی سے میں ملتمس ہوں کہ وہ آئے اور اپنا کلام سنائیں. تو بشی و لملمی بارو بشا، تو بشی و لملمی بارو بشا، تایی چتری دست دست گشتو بشا. تو بشی و لملمی بارو بشا، تایی چتری دست دست گشتو بشا. دمدمی بیگا تنایی تک دیده، دمدمی بیگا تنایی تک دیده. مو بشی و اردمو باشی و خندیدو بشا. تو بشی و لملمی بارو بشا، تایی چتری دست دست گشتو بشا. دمدمی بیگا تنایی تک دیده، اردمو باشی و خندیدو بشا. یک غزلم میگه که در یک امدو 1100 رقم ناز، در یک امدو 1100 رقم ناز، بلده یک خو 1100 رقم ناز. در یک امدو 1100 رقم ناز، بلده یک خو 1100 رقم ناز. تو خو اوچی منی لکن منی بال، تو خو اوچی منی لکن منی بال. دلی نادو 1100 رقم ناز. تو خو اوچی منی لکن منی بال، دلی نادو 1100 رقم ناز. منیمدم تای چاقویشی مکونه، منیمدم تای چاقویشی مکونه، او دا کشتو 1100 رقم ناز. دیگه خوبه غدر خوبه ولکن، دیگه خوبه غدر خوبه ولکن، منا قیرو 1100 رقم ناز. دیگه خوبه دیگه خوبه غدر خوبه ولکن، منا قیرو 1100 رقم ناز. و ام خوب فهمیده که خوب میچیله، و ام خوب فهمیده که خوب میچیله، بله از مو 1100 رقم ناز. یک غزل دیگه میگه امی دنیا امی کارای دنیا، امی دنیا امی کارای دنیا، امی رواج و رسم و رای دنیا. که ده آدم را از آدمگیری بور، که وای از دست دنیا وای دنیا. امی دنیا امی کارای دنیا، امی رواج و رسم و رای دنیا.
که دا آدم را از آدمگیری بور کی وای از دست دنیا وای دنیا هرچند کی بے وفایا بے وفایا هرچند کی بے وفایا بے وفایا پسم بخین موی دبای دنیا او قس کی پک مرا اوچل جی نزار او قس کی پک مرا اوچل جی نزار امو قسمو مشی تشنای دنیا او قس کی پک مرا اوچل جی نزار امو قسمو مشی تشنای دنیا شده پرمشت گرنگی نام آدم شده پرمشت گرنگی نام آدم دو دسته افتاده بلپای دنیا شده پرمشت گرنگی نام آدم دو دسته افتاده بلپای دنیا دکس منده تتسرا خیر و باره دکس منده تتسرا خیر و باره اگولش پر از پاریکای دنیا دکس منده تتسرا خیر و باره اگولش پر از پاریکای دنیا فقط ممنع د دل تا غیر مردو فقط ممنع د دل تا غیر مردو ارمونی جاره و بیبای دنیا فقط ممنع د دل تا غیر مردو ارمونی جاره و بیبای دنیا کنو از خود خو الخانی گلتو کنو از خود خو الخانی گلتو نگی کی وای دنیا وای دنیا اور اس کے بعد میں دعوت سخن دیتا ہوں علی ہمدم کو کہ وہ آئے اور اپنا کلام سنائیں. اجازه می‌طلبم از کلگی یک تازه غزل. اور مجل به یه بلند نشان بایو میر نیا اور مجل به یه بلند نشان بایو میر نیا چی میپرسرمه خیالی اور جوان و پیر نیا اور مجل به یه بلند نشان بایو میر نیا چی میپرسرمه خیالی اور جوان و پیر نیا قادی و شیارون عالم قادی و شیارون عالم عقل و اشدم خوب بوده قادی و شیارون عالم عقل و اشدم خوب بوده بوگی تو پخته اگه آجد تو بو تیر نیه قادی و شیارون عالم عقل و اشدم خوب بوده بوگی تو پخته اگه آجد تو بو تیر نیه تا یه باری کس که رفتی خود به خود بسته موشی تا یه باری کس که رفتی خود به خود بسته موشی خوی غلامی که باشه آجدی زنجیر نیه تا یه باری کس که رفتی خود به خود بسته موشی خوی غلامی که باشه آجدی زنجیر نیه خلق خوش و قاش واز مردم را گرد و جمع مونه خلق خوش و قاش واز مردم را گرد و جمع مونه شان مکی خوبی شجیر شان مکی خوبی د دسترخوان پر شجر نیه خلق خوش و قاش واز مردم را گرد و جمع مونه شان مکی خوبی د دسترخوان پر شجر نیه اولاد را آبی خوش داره آبی را اولاد خوش داره اولاد را آبی خوش داره آبی را اولاد خوش داره شیرنگی اولاد و آبی در چقگی شیر نیه اور مجل به یه بلند نشان بایو میر نیه چی می پرسرمه خیالی اور جوان و پیر نیه. و یک غزل دیگه. پی نبردم آدمی را جور کده یا جور شده پی نبردم آدمی را جور کده یا جور شده زندگیشی برچه قربانی جنگ و پر شده پی نبردم آدمی را جور کده یا جور شده زندگیشی برچه قربانی جنگ و پر شده
مو شنیده که خدا آدم را جای خود خویشت. مو شنیده که خدا آدم را جای خود خویشت. اینجی آدم سرش خوب از دل منه او خور شده. مو شنیده که خدا آدم را جای خود خویشت. اینجی آدم سرش خوب از دل منه او خور شده. 4 دور گفته خدا بندای خو مسخندی دیده. 4 دور گفته خدا بندای خو مسخندی دیده. نزدکای دین از اویه چمایشی کور شده. 4 دور گفته خدا بندای خو مسخندی دیده. نزدکای دین از اویه چمایشی کور شده. بیشت و جاندوم جور شده سنگویش انسان ها مونه. بیشت و جاندوم جور شده سنگویش انسان ها مونه. انتخاب بیشت بل مردم شجیر زور شده. بیشت و جاندوم جور شده سنگویش انسان ها مونه. انتخاب بیشت بل مردم شجیر زور شده. خودش گفته ما رفیق و دوست انسان مگم. خودش گفته ما رفیق و دوست انسان مگم. از فرشتایشی همیشه اینجی جنگ و شور شده. خودش گفته ما رفیق و دوست انسان مگم. از فرشتایشی همیشه اینجی جنگ و شور شده. و آخری بیت. شوق من دل غیده کی توره از برخونده میا. شوق من دل غیده کی توره از برخونده میا. نام برخونده مو گیری قد عذابی گر شده. نام برخونده مو گیری قد عذابی گر شده. پی نبردم آدمی را جور کده یا جور شده. زندگیشی برچ قربانی جنگ و پر شده. تشکر. اس کے بعد میں دعوت سخن دیتا ہوں رازق کوہزاد کو کہ وہ آئے اور اپنا کلام سنائے. جناب رازق کوہزاد. غمارا یک دور بل لنگی بزنو. غمارا یک دور بل لنگی بزنو. مویارا گرد سرخ و لنگی بزنو. غمارا یک دور بل لنگی بزنو. مویارا گرد سرخ و لنگی بزنو. دا یک دمرس پلی آوی تلخ لبی جلگه دا قولی تنگی بزنو. آپ سب کی اجازت سے ہزارے کی زبان میں غزل ہے. ما بلای برت شوم قدمه بگی دردای خوره. ما بلای برت شوم قدمه بگی دردای خوره. بند دل تو قوی نکو خنده بگاه صبای خوره. آرمجل کنته گلا از اسپلو مسخندی کو. آرمجل کنته گلا از اسپلو مسخندی کو. چند صبای زندگی بیرو نکو دنیای خوره. تو بچی کوته منی ما پشت منم غمای تو را. تو بچی کوته منی ما پشت منم غمای تو را. تو خم تو مایلا کده سرما کنو چمای خوره. بیل تو الگم خوره. بیل تو الگم خوره آرجایی که گلمالا کدم. بیل تو الگم خوره آرجایی که گلمالا کنم کدم. بیل و نشانی بمنه بلده ما چابی پای خوره. لچگه چارقت کده بلشانه اندخته بیا. الخانی لچگه چارقت کده بلشانه اندخته بیا. تو جگه لاته گلنده جب بدی مویای خوره. تو که بایی باد از او خانه مروشنگی میشه. تو که بایی باد از او خانه مروشنگی میشه. در میدی میتر خوره و گل منم بقای خوره. تو که بایی باد از او خانه مروشنگی میشه. در میدی میتر خوره و گل منم بقای خوره. ایک اور غزل ہے.
خو دیدم در روی چشمه عکس ماتا افتادد خو دیدم در روی چشمه عکس ماتا افتادد ما پسم سکرات مندم چیم مدعا افتادد بلبلاغ آو غرقی جور شده که تم شد بلبلاغ آو غرقی جور شده که تم شد سر چشمه گل بودد ما چیم مزنه افتادد بین مویت توره نبود خشیم و گویگیره نبود بین مویت توره نبود خشیم و گویگیره نبود آگ و ایرو منددم و دل مگیره افتاده تیری که از قشقباق سرچی و اوله دل مشد تیری که از قشقباق سرچی و اوله دل مشد تخم کردم ما پسه گیرو پیتا افتادد لرزتاوی گینگی جرکه مکادم دم لزه داغ کنه نو شدد و جان مدتا افتادد خو دیدم در روی چشمه عکس ماتا افتادد ما پسم سکرات مندم چین مدعا اگلے شاعر کو بلانے سے پہلے خورشید رضوی کا ایک شعر سنیے. لوگ پتھر ہو گئے سنجیدگی کے نام پر لوگ پتھر ہو گئے سنجیدگی کے نام پر شکر ہے ہم آج تک تھوڑے سے جذباتی تو ہیں. اور اگلے شاعر کی طرف پڑھتے ہیں. ہمارے اگلے شاعر خوش لہجہ شاعر ہیں جناب سلام آسی سے میں ملتمس ہوں کہ وہ آئے اور اپنا کلام سنائے. جناب سلام آسی. شکریہ اکبر. غزل کے دو چار شعر کے اتر کے آنکھ سے دل میں سمانے والا ہے اتر کے آنکھ سے دل میں سمانے والا ہے جہاں سے ٹوٹ گیا ہوں بنانے والا ہے اتر کے آنکھ سے دل میں سمانے والا ہے جہاں سے ٹوٹ گیا ہوں بنانے والا ہے بس ایک تم نہیں ملتے ذرا وہاں دیکھو بس ایک تم نہیں ملتے ذرا وہاں دیکھو وہ آسمان زمیں سے ملانے والا ہے بس ایک تم نہیں ملتے ذرا وہاں دیکھو وہ آسمان زمیں سے ملانے والا ہے اور خاموش رہ کے دریچے سے دیکھتے رہنا خاموش رہ کے دریچے سے دیکھتے رہنا کوئی تمہارے دیے کو جلانے والا ہے خاموش رہ کے دریچے کو دیکھتے رہنا کوئی تمہارے دیے کو جلانے والا ہے اور جسے شراب کہا دیکھ لو کہ آج وہ شخص جسے شراب کہا دیکھ لو کہ آج وہ شخص پس غبار سمندر دکھانے والا ہے وہ اپنی آنکھیں کہیں ہدیہ کر کے آیا ہے وہ اپنی آنکھیں کہیں ہدیہ کر کے آیا ہے جو گرد راہ سے رستہ بنانے والا ہے اور اسے نہ مار مجھے مار دے گزارش ہے اسے نہ مار مجھے مار دے گزارش ہے یہ خاندان کا واحد کمانے والا ہے اور اس کے بعد میں احمد وقاص کو دعوت سخن دیتا ہوں کہ وہ آئے اور اپنا کلام سنائیں. کامران ہلال. جناب کامران ہلال. بہت شکریہ اکبر. سب سے پہلے 3 شعر آپ کے سماعتوں کی نظر کروں گا کہ عکس بن کر پس آئینہ نظر رکھتے ہیں عکس بن کر پس آئینہ نظر رکھتے ہیں ہم سے دیوانے بھی دنیا کی خبر رکھتے ہیں عکس بن کر پس آئینہ نظر رکھتے ہیں ہم سے دیوانے بھی دنیا کی خبر رکھتے ہیں میرے جلتے ہوئے دامن پہ بہت طنز نہ کر میرے جلتے ہوئے دامن پہ بہت طنز نہ کر یہ میرے عشق شراروں کا اثر رکھتے ہیں میرے جلتے ہوئے دامن پہ بہت طنز نہ کر
یہ میرے اشک شراروں کا اثر رکھتے ہیں اور روز رکھتے ہیں تیرے واسطے ایک پھول مگر روز رکھتے ہیں تیرے واسطے ایک پھول مگر یاد رہتا ہی نہیں ہے کہ کدھر رکھتے ہیں روز رکھتے ہیں تیرے واسطے ہم پھول مگر یاد رہتا ہی نہیں ہے کہ کدھر رکھتے ہیں. اور ایک تازہ غزل کے چند اشعار کے. کوئی کردار نبھاتے ہوئے ڈر لگتا ہے کوئی کردار نبھاتے ہوئے ڈر لگتا ہے خود سے بھی ہاتھ ملاتے ہوئے ڈر لگتا ہے کوئی کردار نبھاتے ہوئے ڈر لگتا ہے خود سے بھی ہاتھ ملاتے ہوئے ڈر لگتا ہے. رات وہ خواب دکھایا مجھے بے خوابی نے رات وہ خواب دکھایا مجھے بے خوابی نے جس کی تعبیر سناتے ہوئے ڈر لگتا ہے. رات وہ خواب دکھایا مجھے بے خوابی نے جس کی تعبیر سناتے ہوئے ڈر لگتا ہے. نہ بکھر جائے کہیں ٹوٹتے رشتوں کی طرح نہ بکھر جائے کہیں ٹوٹتے رشتوں کی طرح شاخ سے پھول چراتے ہوئے ڈر لگتا ہے. نہ بکھر جائے کہیں ٹوٹتے رشتوں کی طرح شاخ سے پھول چراتے ہوئے ڈر لگتا ہے. اور تو نہیں ہے تیری تصویر ہے جانے جہاں تو نہیں ہے تیری تصویر ہے جانے جہاں پھر بھی ایک بات بتاتے ہوئے ڈر لگتا ہے. تو نہیں ہے تیری تصویر ہے جانے جہاں پھر بھی ایک بات بتاتے ہوئے ڈر لگتا ہے. کوئی کردار نبھاتے ہوئے ڈر لگتا ہے خود سے بھی ہاتھ ملاتے ہوئے ڈر لگتا ہے. بہت شکریہ. یہ تھے جناب کامران ہلال. اور اس کے بعد ہمارے مہمان شاعر وصاف باسط سے میں گزارش کرتا ہوں کہ وہ آئے اور اپنا کلام سنائے. جناب وصاف باسط. تمام سینئرز کی اجازت سے جو مجھ سے پہلے پڑھ چکے ہیں ان سینئرز کی بھی اور جو بعد میں آئیں گے ان کی اجازت ہے. نہ چھو سکے وہ مجھے اور نہ دیکھ پائے مجھے نہ چھو سکے وہ مجھے اور نہ دیکھ پائے مجھے شکستہ نیند میں محبوب گنگنائے مجھے. بہت شکریہ. نہ چھو سکے وہ مجھے اور نہ دیکھ پائے مجھے شکستہ نیند میں محبوب گنگنائے مجھے. میں خود کو ساتھ لیے تیرے گاؤں تک آیا میں خود کو ساتھ لیے تیرے گاؤں تک آیا. ہوا عجیب تھی موہوم تھے سرائے مجھے قدیم خواب تھا آرام گاہ تھی ہی نہیں قدیم خواب تھا آرام گاہ تھی ہی نہیں. قدم قدم پہ ملے پتھروں کے سائے مجھے. میں جس کے ساتھ سفینے میں تھا وہ مر گیا ہے میں جس کے ساتھ سفینے میں تھا وہ مر گیا ہے. سو اب وہ جھیل طلسمات سے دکھائے مجھے. بہت شکریہ. میں جس کے ساتھ سفینے میں تھا وہ مر گیا ہے سو اب وہ جھیل طلسمات سے دکھائے مجھے. بس ایک قبر پہ میرے قدم جمے ہوئے ہیں بس ایک قبر پہ میرے قدم جمے ہوئے ہیں. تمام لوگ عجب طرح یاد آئے مجھے. بہت شکریہ. میں چن رہا ہوں پرندوں کے ٹوٹتے ہوئے پر میں چن رہا ہوں پرندوں کے ٹوٹتے ہوئے پر سبیل ابر سے ایک روشنی بلائے مجھے. بہت شکریہ. نہ چھو سکے وہ مجھے اور نہ دیکھ پائے مجھے شکستہ نیند میں محبوب گنگنائے مجھے. بہت شکریہ. یہ تھے جناب وصاف باسط. اور ان کے بعد میں ملتمس ہوں صدر بزم خسرو جناب حبیب حسین حبیب سے کہ وہ آئے اور اپنا کلام سنائے. جناب حبیب حسین حبیب. جانے اب کس کا دھیان رہتا ہے
जाने अब किसका ध्यान रहता है, मुस्तरिब बागबान रहता है। जाने अब किसका ध्यान रहता है, मुस्तरिब बागबान रहता है। कितनी वुसअत है नीली आँखों में, कितनी वुसअत है नीली आँखों में, इसमें क्या आसमान रहता है। कितनी वुसअत है नीली आँखों में, इसमें क्या आसमान रहता है। तू जो होता नहीं है मेरे साथ, तू जो होता नहीं है मेरे साथ, बस तुम्हारा ही ध्यान रहता है। और शेर बतौर ख़ास के फैसला दे दिया अदालत ने, फैसला दे दिया अदालत ने, अब तुम्हारा बयान रहता है। फैसला दे दिया अदालत ने, बस तुम्हारा बयान रहता है। नाम उसका तेरे सिवा मालिक, मेरा विर्द ज़बान रहता है। जाने अब किसका ध्यान रहता है, मुस्तरिब बागबान रहता है। बहुत शुक्रिया। ये थे जनाब हबीब हुसैन हबीब जो अपने खूबसूरत अशार सुना रहे थे। और इसके बाद मैं दावत सुखन देता हूँ जनाब तहसीन तालिब को कि वो आए और अपना कलाम सुनाएं। जनाब तहसीन तालिब। अब ये आलम है मेरे दिल के नया खाने का, अब ये आलम है मेरे दिल के नया खाने का। मुझको लगता है ये मंजर किसी वीरानी का, मुझको लगता है ये मंजर किसी वीरानी का। बस इसी बात का अफसोस रहेगा हमको, बस इसी बात का अफसोस रहेगा हमको। हाल पूछा ही नहीं शम्मन परवाने का, हाल पूछा ही नहीं शम्मन परवाने का। अब तड़पने के अलावा कोई चारा भी नहीं, शौक है उसको बहुत हिजर में तड़पाने का, शौक है उसको बहुत हिजर में तड़पाने का। दोस्तों नशे उल्फत में मुझे डूबना है, दोस्तों नशे उल्फत में मुझे डूबना है। रास्ता कोई दिखाए मुझे मैं खाने का, रास्ता कोई दिखाए मुझे मैं खाने का। तू भी मसरूफ़ है अफ़कार ज़माना में बहुत, तू भी मसरूफ़ है अफ़कार ज़माना में बहुत। ध्यान आए भला कैसे तुझे दीवाने का, बयान ध्यान आए भला कैसे तुझे दीवाने का। एक और नशा। दिल के वीराने से अक्सर ये सदा आती है, दिल के वीराने से अक्सर ये सदा आती है। शहर को रंग बदलने की अदा आती है, शहर को रंग बदलने की अदा आती है। मैं कहीं गिर पड़ूं तो मुझको सहारा देने, मैं कहीं गिर पड़ूं तो मुझको सहारा देने। घर के आंगन से मेरी माँ की दुआ आती है, घर के आंगन से मेरी माँ की दुआ आती है। ये कोई और ही मौसम है कोई और ही रुत, ये कोई और ही मौसम है कोई और ही रुत। बंद खिड़की से मगर ताज़ा हवा आती है, बंद खिड़की से मगर ताज़ा हवा आती है। ज़िंदगी हम पर नसीम कभी आएगी, ज़िंदगी हम पे नसीम कभी आएगी। देखिए कौन से लम्हे में क़ज़ा आती है, दिल के वीराने से अक्सर सदा आती। मैं अगर चुप हूँ तो समझो नाफ़े सरबंद हूँ, मैं अगर चुप हूँ तो समझो नाफ़े सरबंद हूँ। जो सुखन लब तक ना आया बस गया किरदार में। और इनके बाद में एक ऐसी शख्सियत से मुल्तमिस हूँ जो शायर भी हैं, अफसाने निगार हैं और ड्रामा की दुनिया में एक अहम नाम रखते हैं, जनाब नसीम जावेद।
नज़म का उन्वान है इकरारनामा। मैं ये इकरार करता हूँ मोहब्बत आसमानी है। मैं ये इकरार करता हूँ मोहब्बत आसमानी है, लताफत जावेदानी है। मोहब्बत तो ज़रूरी है, ये दरिया की रवानी है, ये बारिश के तसलसल की कहानी है, बहारों की जवानी है। मोहब्बत तो ज़रूरी है, ये शीरी ज़ायक़ा है ज़िंदगानी का। मोहब्बत ही रुलाती है, मोहब्बत ही हंसाती है, मोहब्बत ही सआदत है, मोहब्बत ही इबादत है। मोहब्बत लामकां के दश्त में उम्मीद का खैमा, मोहब्बत आरज़ुए वसल का बहता हुआ चश्मा। मोहब्बत शम्अ ताबा है, मोहब्बत नूर है दिल का। मोहब्बत ताज़गी जान, मोहब्बत रूह की एक मुस्कुराहट है, मुझे उस मुस्कुराहट की ज़रूरत है। मोहब्बत के सिवा तकमील का रास्ता नहीं कोई, मैं उस रास्ते पे चलना चाहता हूँ, मैं अपनी ज़ात को कामिल बनाना चाहता हूँ। मुझे तेरी ज़रूरत है, मुझे तुमसे मोहब्बत है, मगर मैं कह नहीं सकता, यही इकरार मुश्किल है। ज़रा इजहार मुश्किल है, अजब शर्मिंदगी और खौफ की चादर तनी है, अजब गैरत की लर्जिश है, मोहब्बत जैसे लर्जिश है। कसूर अपना वही पहला गुनाह और दाना गंदुम, बदन मलबूस है लेकिन ख़ताओं की रस्सी में फ़िक्र जकड़ी है, यही दुख है कि मैं इनकार करता हूँ। ज़बां पर कुफ्ल है रस्म व रिवाजों का, लबों को सी लिया मैंने मुरव्वत में, मेरे तकमील के रास्ते में जो दीवार हाइल है वो मैं खुद हूँ। परस्तिश के सभी रस्तों पे मैंने बुत बिठाए हैं, अना के बुत। मोहब्बत ही वो ताकत है, मोहब्बत ही वो हिकमत है, जो बुत को तोड़ सकती है, दिलों को जोड़ सकती है। मोहब्बत ऐसा नाता है जो बंदिश है ना आज़ादी, मोहब्बत एक सितारा है, मोहब्बत इस्तारा है। तुम ही वो एक सितारा हो, तुम ही वो इस्तारा हो, तुम ही मेरी इबादत हो, तुम ही हो रोशनी दिल की, तुम ही तकमील का रास्ता। मुझे तेरी ज़रूरत है, ये मैं इकरार करता हूँ, मुझे तुमसे मोहब्बत है, मैं ये इकरार करता हूँ। शुक्रिया। ये थे जनाब नसीम जावेद। लिपट के रोए अमर बेल से दरो दीवार, लिपट के रोए अमर बेल से दरो दीवार, पलट के आए मुसाफिर हवेलियाँ न खुली। इस शेर के खालिक जनाब तालिब हुसैन तालिब से मैं गुजारिश करता हूँ कि वो आए और अपना कलाम सुनाए। शुक्रिया। हर रंग एक रोग था, पाला कोई नहीं। हर रंग एक रोग था, पाला कोई नहीं, पहने सभी लिबास, संभाला कोई नहीं। हर रंग एक रोग था, पाला कोई नहीं, पहने सभी लिबास, संभाला कोई नहीं। हैं अपने अपने रंजे सफ़र का शिकार लोग, हैं अपने अपने रंजे सफ़र का शिकार लोग, पीछे पलट के देखने वाला कोई नहीं। हैं अपने अपने रंजे सफ़र का शिकार लोग, पीछे पलट के देखने वाला कोई नहीं। हैं सहने जामे कितनी ही यादें पड़ी हुई, हैं सहने जामे कितनी ही यादें पड़ी हुई, सामान भूल कर भी निकाला कोई नहीं। सामान भूल कर भी निकाला कोई नहीं। लाई है पास जलती हुई खुशबुओं की आंच, लाई है पास जलती हुई खुशबुओं की आंच, शिकवा न करके पाँव में छाला कोई नहीं। हर ज़ात एक नाम है लौहे हयात पर, हर ज़ात एक नाम है लौहे हयात पर, और ऐसा नाम जिसका हवाला कोई नहीं। हर रंग एक रोग था, पाला कोई नहीं, पहने सभी लिबास, संभाला कोई नहीं। चंद शेर और। इल्हाम सौत पाके अजानों तक आ गया,
الہام صوت پا کے اذانوں تک آ گیا، جتنا بھی دل کا شور تھا کانوں تک آ گیا۔ الہام صوت پا کے اذانوں تک آ گیا، جتنا بھی دل کا شور تھا کانوں تک آ گیا۔ اس پار جس قدر بھی غبار وجود تھا، اس پار جس قدر بھی غبار وجود تھا، پہلی نظر میں آئینہ خانوں تک آ گیا۔ اس پار جس قدر بھی غبار وجود تھا، پہلی نظر میں آئینہ خانوں تک آ گیا۔ ہر دستیاب زخم رہی نے ہنر کیا، پھر میں کتاب بن کے دکانوں تک آ گیا۔ ہر دستیاب زخم رہی نے ہنر کیا، پھر میں کتاب بن کے دکانوں تک آ گیا۔ مانا کہ میرے ہاتھ پہ دستک ادھار تھی، مانا کہ میرے ہاتھ پہ دستک ادھار تھی، لیکن یہ کیا کہ خالی مکانوں تک آ گیا۔ مانا کہ میرے ہاتھ پہ دستک ادھار تھی، لیکن یہ کیا کہ خالی مکانوں تک آ گیا۔ کیا جانے جوئے خون نکل آئے کہ جوئے شیر، تیشے میں آگ تھی سو چٹانوں تک آ گیا۔ کیا جانے جوئے خون نکل آئے کہ جوئے شیر، تیشے میں آگ تھی سو چٹانوں تک آ گیا۔ کم قامتی کا دکھ مجھے لایا صلیب تک، کم قامتی کا دکھ مجھے لایا صلیب تک، اترا صلیب سے تو زمانوں تک آ گیا۔ اترا صلیب سے تو زمانوں تک آ گیا۔ نادیدنی طواف کی تائید کس سے لیں، نادیدنی طواف کی تائید کس سے لیں، پیر حرم کا خوف جوانوں تک آ گیا۔ پیر حرم کا خوف جوانوں تک آ گیا۔ ہوتی ہے باز گشت بھی کس اہتمام سے، ہوتی ہے باز گشت بھی کس اہتمام سے، چہرہ بجھا تو نام زبانوں تک آ گیا۔ چہرہ بجھا تو نام زبانوں تک آ گیا۔ الہام صوت پا کے اذانوں تک آ گیا، جتنا بھی دل کا شور تھا کانوں تک آ گیا۔ یہ تھے جناب طالب حسین طالب۔ وہ غصہ جس کو دفنایا تھا میں نے، میرے لہجے میں کروٹ لے رہا ہے۔ اور ان کے بعد میں دست بستہ گزارش کرتا ہوں سربراوردہ شاعر استاد جناب مصطفیٰ شاہد سے کہ وہ آئے اور اپنا کلام سنائیں۔ جناب مصطفیٰ شاہد۔ ایک مختصر نظم آپ کی سماعتوں کی نظر۔ نظم کا عنوان ہے والعصر۔ پھولی ہوئی سانسوں کی ڈورے جب اس کے پاؤں سے لپٹی، پھولی ہوئی سانسوں کی ڈورے جب اس کے پاؤں سے لپٹی، تو وہ 62ویں زینے پر بیٹھ گیا۔ پھولی ہوئی سانسوں کی ڈورے جب اس کے پاؤں سے لپٹی، تو وہ 62ویں زینے پر بیٹھ گیا۔ کاش میں واپس جا سکتا، اس نے سوچا، کاش میں واپس جا سکتا، اس نے سوچا، پانی کا رخ موڑ کے واپس آ جاتا۔ کاش میں واپس جا سکتا، اس نے سوچا، پانی کا رخ موڑ کے واپس آ جاتا۔ عمر کا بہتا پانی کیسے خاک ہوا، عمر کا بہتا پانی کیسے خاک ہوا، تن کے خار و خس کی سیرابی میں پانی خاک ہوا، تن کے خار و خس کی سیرابی میں پانی خاک ہوا۔ اس سے بڑھ کر اور جہنم کیا ہوگا، اس سے بڑھ کر اور جہنم کیا ہوگا، من کی کیتی سوکھ گئی، بہتا پانی خاک ہوا۔ تھینک یو۔ ایک غزل۔ سر پہ سایہ جب آسمان کا تھا، سر پہ سایہ جب آسمان کا تھا، مرحلہ وہ بھی امتحان کا تھا، مرحلہ وہ بھی امتحان کا تھا، جس پہ میری نظر پڑی ہی نہ تھی، جس پہ میری نظر پڑی ہی نہ تھی، چھید وہ میرے بادبان کا تھا،
جس پہ میری نظر پڑی ہی نہ تھی، چید وہ میرے بادبان کا تھا، چپ رہا تھا جو میری آنکھوں میں، چپ رہا تھا جو میری آنکھوں میں، ایک تنکا میرے گمان کا تھا، ایک تنکا میرے گمان کا تھا ملوث مجھے گرانے میں، تا ملوث مجھے گرانے میں، دست جو سر پہ مہربان کا تھا، دست جو سر پہ مہربان کا تھا، جب کنارہ تھا میرے پہلو میں، جب کنارہ تھا میرے پہلو میں، عکس پانی میں آسمان کا تھا۔ اور آخری شعر ہے، کتنے غصے میں تھی ہوا شاہد، کتنے غصے میں تھی ہوا شاہد، جب ارادہ نئی اڑان کا تھا۔ تھینک یو۔ بہت اچھے۔ یہ حقیقت ہے کہ ہر بندہ خاکی کو یہاں مار پڑتی ہے تو اوقات میں آ جاتا ہے۔ اس شعر کے خالق جناب سینئر شاعر مبارک صابر سے ملتمس ہوں کہ وہ آئے اور اپنا کلام سنائے۔ جناب مبارک صابر۔ غزل سے پہلے 2-4 شعر عرض کرتا ہوں۔ جا اجازت ہے تجھے کھل کے میری خاک گماں، جا اجازت ہے تجھے کھل کے میری خاک گماں، کوز اگر چاک گماں، چاک گماں، چاک گماں۔ جا اجازت ہے تجھے کھل کے میری خاک گماں، کوز اگر چاک گماں، چاک گماں، چاک گماں۔ ایک بگولے کی طرح وجد میں آ اور مجھے، ایک بگولے کی طرح وجد میں آ اور مجھے، دشت و صحرا میں مثال خس و خاشاک گھما۔ دیکھنا ہے میری قسمت میں ہے دوزخ کے بہشت، دیکھنا ہے میری قسمت میں ہے دوزخ کے بہشت، میں نظر رکھتا ہوں سورج پہ تو افلاک گما۔ دیکھنا ہے میری قسمت میں ہے دوزخ کے بہشت، میں نظر رکھتا ہوں سورج پہ تو افلاک گما۔ اور اس سے پہلے کہ میری خاک، اس سے پہلے کہ میری راکھ فنا ہو جائے، اس سے پہلے کہ میری راکھ فنا ہو جائے، کوچہ در کوچہ مجھے شعلہ بے باک گما۔ ایک غزل کے چند اشعار عرض کرتا ہوں۔ اپنی مٹی میں ملا میرا لہو کچھ دن اور، اپنی مٹی میں ملا میرا لہو کچھ دن اور، تخم اظہار کو رکھ زیر نمو کچھ دن اور، آج چٹا دوں میں تجھے سم ہلاہل کا سواد، آج چٹا دوں میں تجھے سم ہلاہل کا سواد، تاکہ زہراب رہے تیرا گلو کچھ دن اور۔ تیرا ہر قرض چکاؤں گا تجھے سود سمیت، تیرا ہر قرض چکاؤں گا تجھے سود سمیت، شیر آشوب میں رخ میرے عدو کچھ دن اور۔ کھول پھر مجھ پہ کبھی عزلت آفاق کا در،
کھول پھر مجھ پہ کبھی عزلت آفاق کا در، دیکھنا چاہتا ہوں عالم ہو کچھ دن اور۔ اس سے کہہ دو کہ نئے زخم مجھے بعد میں دے، اس سے کہہ دو کہ نئے زخم مجھے بعد میں دے، دل میں باقی ہے ابھی کار رفو کچھ دن اور۔ یہ تھے جناب مبارک صابر، اور ان کے بعد یہ ہماری طالبری ہے ایک قسم کی کہ اردو ادب کی آبرو ہمارے درمیان موجود ہیں۔ میں دستبستہ گزارش کرتا ہوں پروفیسر بیرم خوری سے کہ وہ آئے اور ہمیں اپنے کلام سے نوازے۔ پروفیسر بیرم خوری۔ کچھ شعر غزل کی عرض کر دیتا ہوں آپ کی خدمت میں۔ صابر کو بہت دنوں کے بعد دیکھا، مسری صاحب کو ہمارے دوست ہیں مصطفیٰ کو۔ اس طرف نکلنا ذرا کم ہوتا ہے اور مشکل زیادہ ہے۔ حبیب بھی ٹھیک ہے، ادھر کہیں مجھے نظر آیا تھا۔ کچھ شعر آپ کی خدمت میں عرض کرتا ہوں کہ سرے شام شگفتہ خواب جو میں خاک اڑتی ہے، سرے شام شگفتہ خواب جو میں خاک اڑتی ہے، یہ کیا دن ہے کہ شہر آرزو میں خاک اڑتی ہے۔ سرے شام شگفتہ خواب جو میں خاک اڑتی ہے، یہ کیا دن ہے کہ شہر آرزو میں خاک اڑتی ہے۔ بچھڑنے میں ابھی کچھ دن ہے لیکن وصل بھی کیا ہے، بچھڑنے میں ابھی کچھ دن ہے لیکن وصل بھی کیا ہے، چراغوں اور گلوں کی گفتگو میں خاک اڑتی ہے۔ بہت شکریہ۔ بچھڑنے میں ابھی کچھ دن ہے لیکن وصل بھی کیا ہے، چراغوں اور گلوں کی گفتگو میں خاک اڑتی ہے۔ خود ان کے گھر اجڑنے پر نہیں ایک آنکھ بھی پرنم، خود ان کے گھر اجڑنے پر نہیں ایک آنکھ بھی پرنم، جنہیں دکھ خیمہ فرش وضو میں خاک اڑتی ہے۔ خود ان کے گھر اجڑنے پر نہیں ایک آنکھ بھی پرنم، جنہیں دکھ خیمہ فرش وضو میں خاک اڑتی ہے۔ اور ہماری تشنہ کامی تو ستاروں تک چلی آئی، ہماری تشنہ کامی تو ستاروں تک چلی آئی، وہی ہے پیاس ہونٹوں پر گلو میں خاک اڑتی ہے۔ ہماری تشنہ کامی تو ستاروں تک چلی آئی، وہی ہے پیاس ہونٹوں پر گلو میں خاک اڑتی ہے۔ یہ باغ زندگی سب کے لیے کب ایک جیسا ہے، یہ باغ زندگی سب کے لیے کب ایک جیسا ہے، کسوں میں پھول کھلتے ہیں کسوں میں خاک اڑتی ہے۔ یہ باغ زندگی سب کے لیے کب ایک جیسا ہے، کسوں میں پھول کھلتے ہیں کسوں میں خاک اڑتی ہے۔ اور بہت چاہے گئے لوگوں کی خوشبو ہے ہواؤں میں، بہت چاہے گئے لوگوں کی خوشبو ہے ہواؤں میں، وہ جن کے بعد دل کے کاخوں میں خاک اڑتی ہے۔ بہت چاہے گئے لوگوں کی خوشبو ہے ہواؤں میں، وہ جن کے بعد دل کے کاخوں میں خاک اڑتی ہے۔ وہی ہے شہر دروازے، وہی ہے موڑ اور گلیاں، وہی ہے شہر دروازے، وہی ہے موڑ اور گلیاں، وہ بدلے تو نہیں لیکن سب میں خاک اڑتی ہے۔ یہ تھے پروفیسر بیرم خوری جو ہمیں اپنے اشعار سے نواز رہے تھے۔ اور آخرش میں دعوت دیتا ہوں سید جواد موسوی سے کہ وہ آئے اور ہمیں اپنے کلام سے نوازے۔ سید جواد موسوی۔ غوری صاحب، میں پہلے تیاری کر رہا تھا کیونکہ تقریباً
20-25 साल के बाद जब हम दबिस्तानी बोलान में थे ना, जी हाँ, तो उस वक्त से याद है मुझे। कोशिश करूँगा एक गज़ल आपको सुनाऊँगा फ़ारसी में और एक उर्दू में। कोशिश करूँगा मुख्तसर हो जाए क्योंकि वक्त भी ज़्यादा हो गया। ये हाल खाली ही खाली है, ये फेसबुक और मोबाइल ने सबका बेड़ा पार कर दिया या गलत कर दिया। अब वो मेरा एक दोस्त मुझे कहने लगा इस बातों में, कहा भाई अब बुक का वक्त नहीं है, फेसबुक का वक्त है। जी हाँ, फेसबुक का वक्त है। तालिब हुसैन ने मेरा ख्याल काफ़ी लोगों को दावत दिया होगा, लेकिन कुछ आए गए, कम रह गए। बहरहाल जितने भी बाज़ोक हैं आप लोगों पे समाज की नज़र। अलबत्ता ये कहना चाहूँगा टू बी वेरी फ्रैंक कि मैं हाफिज़ शिराज़ी मेरा आइडियल है और उनके जो अशआर हैं बहुतों को मालूम है कि रूहानी है। मेरा जो बहुत से अशआर है मरकज़ उनका इश्क है और इश्क हकीकी, क्योंकि इश्क मिजाजी जो था उसका वक्त गुजर गया है। जी हाँ, उसका हद अभी गुजर गया है। जी जी मेरे अशआर को जैसे मेरे दोस्त ने फरमाया, ये आसमानी मोहब्बत समझे। जी हाँ, इसके हकीकी के दायरे हैं। जी कुन नजर बर दीदा अम इन मौजे सैलाब रा, कुन नजर बर दीदा अम इन मौजे सैलाब रा, तर कुनद अंदर नमाजिन दामने मेहराब रा, तर कुनद अंदर नमाजिन दामने मेहराब रा, फितने दुनिया आशो बेजहाने खैरुल शर, फितने दुनिया वो आशो बेजहाने खैरुल शर, दूर कुन आज राह मन इन गर्दिश गिरदाब रा, दूर कुन आज राह मन इन गर्दिश गिरदाब रा, रोज शब चुन طفل این دل را تسلی میدهم، روز و شب چون طفل این دل را تسلی میدهم، تا کجا من رام سازم این دل بیتاب را، تا کجا من رام سازم این دل بیتاب را، روزهای من شده تاریک و چون شبهای تار، روزهای من شده تاریک و چون شبهای تار، زلف و بردار از رخ و در دل نشان مهتاب را، بشکند کاش این سبو پاشیده این رطل گران، بشکند کاش این سبو پاشیده این رطل گران، میخورم صبح و مسا این ساغر خوناب را، گر ببینی
جان و تنم ای بے وفا گر ببینی لرزه بر جان و تنم ای بے وفا میبری از یاد خود آن لرزه سیما برا میبری از یاد خود این لرزه سیما برا برده تو خواب راحت راز چشم موسوی برده تو خواب راحت راز چشم موسوی تازه بن ما یک نفس در چشم او این خواب را تازه بن ما یک نفس در چشم او این خواب را داد از اول فریبم ان کمان ابروی تو داد از اول فریبم ان کمان ابروی تو چهره معصوم و چشم و آن خم گیسوی تو چهره معصوم داری لیک و خویت نشمار چهره معصوم داری لیک خویت نشمار این دل معصوم من مجروح شد از خوی تو چون نظر کردم ز چشم دل که دارد فرق زیاد چون نظر کردم ز چشم دل که دارد فرق زیاد چشم آهوی ختن با چشم آهوی ختن با نرگس جادوی تو مقدس گر ز راه لطف و دانی چیست حال موسوی است سرگردان جانا روز و شب در کوی تو آپ لوگ ماشاءاللہ ہزارگی شعراء سے بہت اچھے اچھے ہزارگی شعر بھی سنے اردو سے بھی اردو لوگوں سے بھی اردو زبان سے بھی میں بس ختم کر رہا ہوں آپ کی اجازت سے مہربانی یقیناً آپ سب محفل سے محظوظ ہوئے ہوں گے اور آپ کی سب کی شرکت آوری کا بہت شکریہ باہر ریفریشمنٹ کا اہتمام کیا گیا ہے آپ سب وہاں تشریف لے جا سکتے ہیں بہت شکریہ